ئامېرىكىدىكى تور ئاخبارات قانىلى بازفىد 30-ئىيۇن كۈنى خىتاي ھۆكۈمىتىنىڭ قەشقەر شەھىرىدە ئۇيغۇرلارنىڭ دىنىي ۋە مىللىي مەدەنىيىتىنى قانداق ۋەيران قىلىپ، ئاندىن ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ مەزكۇر قەدىمىي بۆشۈكى بولغان بۇ شەھەرنى خىتاي ساياھەتچىلىرىنىڭ دىسنېي باغچىسىغا قانداق ئايلاندۇرغانلىقى توغرىسىدا بىر تەكشۈرۈش دوكلاتى ئېلان قىلدى. قۇربان ھېيتنىڭ ئىككىنچى كۈنى تۈركىيە كۆچمەنلەر ئىدارىسى تەرىپىدىن ئۆتكۈزۈلگەن ھېيتلىق زىياپەتكە شەرقىي تۈركىستانلىقلارمۇ تەكلىپ قىلىندى. ھېيتلىق زىياپەتكە تۈركىيە ئىچكى ئىشلار مىنىستىرى سۇلايمان سويلۇ ئەپەندى ئۇيغۇر ۋە باشقا مىللەتلەرنىڭ ۋەكىللىرىنى قوبۇل قىلىپ، قىزغىنلىق بىلەن كۆرۈشتى ھەمدە ئۇلارنىڭ تەلەپلىرىنى ئاڭلىدى. ئىچكى ئىشلار مىنىستىرى سۇلايمان سويلۇ ئۆزىنىڭ فېيسبۇك سەھىپىسىدە بۇ ھەقتە يازما ۋە سۈرەت بەھرىلەپ، ئىستانبۇلدا تۈركىي مىللەتلەر ۋە مۇساپىر ئاممىۋى تەشكىلاتلار بىلەن ھېيتلاشتۇق، دەپ يازدى ۋە ئۆز ۋەتىنىدە قۇربان ھېيت ئۆتكۈزەلمىگەن، بۇ بايرامنى ھېس قىلالمىغان شەرقىي تۈركىستاندىن يەمەنگىچە، ئاراكاندىن پەلەستىنگىچە، ئىران تۈركمەنلىرىدىن ئافغانىستاندىكى تۈركمەنلەرگىچە بارلىق مۇسۇلمانلارنىڭ قۇربان ھېيتىنى تەبرىكلەيدىغانلىقىنى بىلدۈردى. خىتاينىڭ خېنەن ۋە ئەنخۇي ئۆلكىسىدىكى تۆت يېزا بانكىسىدىكى ئامانەت پۇلى 4-ئايدىن باشلاپ توڭلىتىلغان پۇل ئامانەت قويغۇچىلارنىڭ نامايىشى ساقچى دەپ قارالغان ۋە پۇقراچە كىيىنگەن بىر توپ كىشىنىڭ توسۇۋېلىشى سەۋەبىدىن جېدەلگە ئايلاندى. مەلۇم بولۇشىچە، جېڭجۇ شەھىرىدىكى نامايىش زوراۋانلىق بىلەن تارقاقلاشتۇرۇلغان بولۇپ، بىر قىسىم نامايىشچىلار قولغا ئېلىنغان. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئامېرىكىنىڭ خىتايغا قاراتقان تاموژنا بېجىغا مۇناسىۋەتلىك قەدەم باسقۇچلىرىنىڭ يەنىلا مۇزاكىرە قىلىنغانلىقىنى بايان قىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئامېرىكىنىڭ خىتايغا قاراتقان تاموژنا بېجىغا مۇناسىۋەتلىك قەدەم باسقۇچلىرىنىڭ يەنىلا مۇزاكىرە قىلىنىۋاتقانلىقىنى بايان قىلدى. بۇنىڭدىن ئىلگىرى، ئامېرىكا تاراتقۇلىرىدا بايدېن ھۆكۈمىتىنىڭ پۇل پاخاللىقىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن بىر قىسىم تاموژنا بېجىنى بىكار قىلىشنى ئويلاشقانلىقى خەۋەر قىلىنغانىدى. خىتاي بىلەن پاكىستان يەكشەنبە كۈنى شاڭخەيدىكى بىر ھەربىي پورتتا 4 كۈنلۈك دېڭىز مانېۋىرى باشلىدى. خىتاي خەلق ئازادلىق ئارمىيەسى دېڭىز ئارمىيەسىنىڭ باياناتچىسى ليۇ ۋېنشىڭ مۇنداق دېدى: دېڭىز ئارمىيەسى قوغدىنىش ئەترىتى 2 دەپ ئاتالغان مانېۋىر ئىككى ئارمىيە ئوتتۇرىسىدىكى دائىملىق مانېۋىر بولۇپ، يىللىق پىلان دائىرىسىدە ئېلىپ بېرىلىدۇ. شىمالىي ماكېدونىيەدە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى ياۋروپادىكى ئەڭ چوڭ ئىنسانىي پاجىئە دەپ تەسۋىرلەنگەن ۋە سېربىيە ئارمىيەسى تەرىپىدىن كەم دېگەندە 8372 بوسنىيە پۇقراسى رەھىمسىزلەرچە ئۆلتۈرۈلگەن سېربىستاندا قىرغىنچىلىقنىڭ 27 يىللىقىنى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن يۈرۈش ئۆتكۈزۈلدى. يەنە بىر تەرەپتىن، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى 1995-يىلى سېربىستاندا ئىرقىي قىرغىنچىلىقتا قازا قىلغانلارنى خاتىرىلەش بىلەن بىر ۋاقىتتا، تۇغقانلىرىنىڭ جەسىتىنى داۋاملىق ئىزدەۋاتقانلار ۋە مەسئۇللارنى ئىزدەپ، ئۇلارنى سوتقا تارتماقچى بولغانلارنى قوللايدىغانلىقىنى قايتا تەكىتلىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى نوپۇس فوندىنىڭ دوكلاتىدا مۆلچەرلىنىشىچە، ھىندىستاننىڭ نوپۇسى 2023-يىلى خىتايدىن ئېشىپ، دۇنيادىكى نوپۇسى ئەڭ كۆپ دۆلەتكە ئايلىنىدىكەن. خەۋەر قىلىنىشىچە، ھىندىستاننىڭ نوپۇسى 1 مىليارد 400 مىليوندىن ئېشىپ كېتىشى مۇمكىن ئىكەن. يەنە بىر تەرەپتىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ دۇنيا نوپۇس كۈنى مۇناسىۋىتى بىلەن ئېلان قىلغان مۆلچەرگە قارىغاندا، 15-نويابىر دۇنيا نوپۇسى 8 مىلياردقا يېتىدىكەن.